Ew pere hatî ser hesabê me ser navê te û ew pere me hazir kiye û havê ca me teslîm te ji kîne. Xwedê Teala xêra û mezin bike. Amîn înşallah. Hesabê we razandî ne şewe Amîn inşallah. Amîn inşallah. Meşki خود حیله خوشکی ربی نماستو عالم پیغمبر مشکی خود حیله و خوشکی ربی خود ایمان بدو. اصحاب شو انسان خود رحم گل فقیر بک خود یعنی بدو. ربی تو تک ده همی جامعه حاجی دوی. اله خسته اله خود خیر و مزن که خدا خیر هم آقا جواب. دخه هاجی بینه خود بکینه دست ها رحمت بو به هوا. بکینه دست ها دی بو به هوا خود ها نیل حی انشالله. دخه هاجی بینه چه بکنی؟ دخه ها خدا خیر هم آقا جواب. ما me اگه تدیت ام نقل دی هاتین وده بله و تو نه حاضر جو تو تدید چو تو چوی بی تعزی جو تو زفری تدی ما تو جره دیتی. بله بله ما durumu تا و آیلا تا تدی تلویزیون هاتی بی وده رهبر تیوی چهارا تیوی ما görüntüyen hava و durumu hava drama hava مل وده ده yansıtmışı televizyon eker. بله Veca خود شواج راضی به تلویزیون ده پروگرام پروگرام هوا چکر و پروگرام ده معلومه ملا سای هوا کر. او veca خوای خیال و دره حچیک و خواست مثلا yardım gibi de ما حساب نمارسی خوا وکر و تلفن هواج ما دون حچی خواست veca ها جامعه رو هند جامعه رو هندکم تشت کاره کری مگو دراو ایده و امه گهینی دست هوا هون برکش خواره و زاروگ خواره بکین مصرف مصرف عیده هوا جمع به وقت صحتی بله هوا جمع امه تسلیم تکنه والله خودش راضی انشالله. امضا گیج باب جلده از بنی. خدای باش خیر مهیم نکه رب العالمین خیری بده و انسان و یه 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 ایش هولی ری در کنن مثلا رب العالمین و یه کاری و برابر.